بسم الله الرحمن الرحيم. In this video, I'm going to talk about physiology lecture 12, which was about edema. And this is the last lecture in the first exam material. Let's begin by a small introduction to link our previous lectures with this lecture. In the previous lectures, we took this equation, the net filtration pressure equals to this amount. Now, in this lecture, we want to know a new equation. It's the filtration rate. Filtration rate equals to the Kf. Kf, it's the capillary filtration coefficient. In the book, they said the capillary filtration coefficient equals to the area multiplied by the permeability. But I don't think that we need to know how to calculate it because it's just a constant. Okay? So the filtration rate equals to the Kf multiplied by the net filtration pressure. And the amount of filtration rate in your body, it's almost 2.7 liters, which means that each day, 2.7 liters are filtrated from the capillaries to the interstitial space. This is a huge amount. All of it goes to the lymphatic system. Now, if there is failure in the lymphatic system, this will cause edema. And this failure is one of the main causes of edema. Now, let's begin by talking about edema. Edema means without any types, okay, it's just an accumulation. Now, we have two types of it. Intracellular edema means that there is an accumulation in the intracellular, inside the cell. And extracellular means that there is an accumulation outside the cell. يعني في عندنا نوعين تراكم أو تجمع للمياه داخل الخلية أو خارج الخلية. Now the intracellular, it's not our main topic. Just know the two causes that leads to the intracellular edema. Okay? The doctor just talk about يعني about the causes of it. The two causes are number one, ionic bumps depression. How is the ionic bumps depression? If there is depression of metabolic systems in the tissue, there will be lack of blood. Lack of blood means less amount of oxygen. Less amount of oxygen, the bumps like sodium potassium bump will be depressed. They will not do their function. So the sodium can't be bumped out by the sodium potassium bump, and the water will go inside. Remember, the water follows the sodium. Okay, so the first cause of the intracellular edema, it's the ionic bump debris. The second cause, it's the inflammation. Inflammation, in the pathology later on in the second year, we will talk about it in more than two lectures, I think. The inflammation, it increases the permeability. So electrolytes like sodium will go inside the cell and the water will follow it. Now the extracellular edema, it's an accumulation outside the cell. Okay, so occur when excessive fluid accumulation in the extracellular fluid is more than the capacity of the lymphatic system to wash out. Remember that the 2.7 liters, the filter from the capillary to the interstitial fluid, is going to go to the lymphatic system. Now, if this amount exceeded to more than 2.7 liters, the lymphatic system will not be able to wash out. يعني إذا كان في كمية من السائل خارج الخلية أكبر من قدرة الليمفاتيك سيستم على أنه يعملها واش أوت بصير عندك إديما. Two general causes that cause extracellular edema are number one, abnormal leakage of fluid from plasma to interstitial. In other words, increase filtration. And the second cause, failure of lymphatic system to return the fluid from interstitial pack to blood. Okay, to understand them in simple way, anything that makes the extracellular fluid increase will cause edema. The first thing, it's the increase of filtration. Remember, filtration means plasma go from capillary to the interstitial fluid. And failure of lymphatic system, the function of lymphatic system is to take the interstitial fluid, the excess amount of fluid in the interstitial fluid back to the blood. So if there is failure in the lymphatic system, there will be an accumulation in the extracellular fluid. Now let's begin by the factors that increase the capillary filtration. Remember this equation, it's the, I show it in the first slide, it's equals to the Kf multiplied by the capillary hydrostatic pressure minus the interstitial fluid hydrostatic pressure minus the capillary plasma colloid osmotic pressure and plus the interstitial fluid colloid osmotic pressure. Now in this equation, what are the factors that if they increase or decrease, the capillary filtration will be affected? We have two factors in this equation that if they increase, the capillary filtration will increase. By math, simply, if Kf increases,
the capillary filtration coefficient, the plasma, the, sorry, the capillary filtration will increase. And also the capillary hydrostatic pressure, if it increases, the capillary filtration will increase. But the capillary plasma colloid osmotic pressure, if it decreases, the capillary filtration will increase. I will explain each one of them, and I will mention the causes that are written in the book that leads to an increase in each one of them or decrease. Okay, so simply, we have the first cause that leads to edema. It's the increase in capillary filtration. Why it's a cause? Because if you increase the filtration, you will increase the amount of fluids in the extracellular compartment, and this is edema. So let's begin by the increase of capillary filtration coefficient. Increased capillary permeability. We remember that the capillary filtration coefficient equals to the area multiplied by the permeability. So if you increase the permeability, or if he tell you that the permeability increases or the area increases, he means that the coefficient, okay? Now, those from A to F are causes or reasons that leads to increased capillary permeability. And if the capillary permeability increases, the capillary filtration will increase. Now we have immune reactions, bacterial infection, toxins, vitamin C deficiency, burns, and prolonged ischemia. The doctor just talked two words about prolonged ischemia. Ischemia means that decrease in the blood supply. Like a patient that in hospital for a long time, laying down on his back, there will be less amount of blood to the area that he is sitting on. يعني مثلا لما مريض يكون في المستشفى قاعد لفترة طويلة من الزمن مستلقي على ظهره راح يصير في عنده إديما في منطقة الظهر بالغالب. ليش؟ لأنه كمية الدم اللي راح تصل للمنطقة اللي هو نايم عليها بتكون أقل. فهذا الإشي بيؤدي إلى أنه يصير عنده إديما. فكلمة إسكيما يعني decrease in blood supply. Okay, those from A to F, what they are causes leads to increased capillary permeability, and increased capillary permeability leads to edema. Okay, those are copy pasted from the book, from the slides. You just need to save them. Now let's move to talk about the second factor, that if it increases, the capillary filtration will increase. It's the capillary hydrostatic pressure. What is the capillary hydrostatic pressure? Remember from the previous lectures, it's the pressure that let the plasma go out from the capillary to the interstitial fluid. If it increases, there will be more amount of the plasma in the extracellular fluid. Let's see what is the three main reasons that will increase the capillary pressure. We have A, B, and C. Let's begin by the first one. Excessive kidney retention of salt and water. Those acute or chronic kidney failure or mineral choroid excess are causes leads to excessive kidney retention of salt and water. Okay, you need to know something. All of those are copy pasted from the book, but how to save them? Very simple. A and B and C are causes that if they happen, there will be increase in capillary pressure, and those are down each one of them, like acute or chronic kidney failure. It will lead to excessive kidney retention of salt. Mineral corticoid excess will lead to excessive kidney retention of salt and water. يعني الشغلات المكتوبة هون هدول ثلاث أسباب رئيسية بيؤدوا لزيادة الكابيلاري بريشر. بينما الشغلات المكتوبة تحتهم هدول عوامل بيؤدوا لحصول الأسباب الموجودة هون. يعني هدول كلياتهم بيؤدوا لهاي فينس بريشر. هدول الموجودين تحت كلياتهم بيؤدوا لديكريس أرتيريور ريزيستنس. تمام، هدول مكتوبين بالكتاب والدكتور حكمهم في المحاضرة. يعني راح احاول قدر الامكان اوضح الشغلات اللي الدكتور وضحها والمكتوبه في الكتاب حتى يصير حفظهم سهل شوي. فاول شغله عندنا excessive kidney retention of salt and water caused by acute or chronic kidney failure or mineral choroid excess. Let's begin by the acute or chronic kidney failure. Acute or chronic kidney failure means that the kidney will don't do its function. يعني الكليه ما راح تعمل الوظيفه تبعتها. طب شو الفانكشن تبع الكليه؟ بتعمل excretion للالكترولايت. هلا اذا الكدني ما طلعت شغلات مثل الصوديوم راح يضل الصوديوم بالجسم، وبنعرف اذا الصوديوم ضل بالجسم راح يصير في عندنا مي زياده، لانه المي بتتبع الصوديوم. فالكلي لما تفشل في عملها بصير في صوديوم زياده في الجسم. تمام؟ صوديوم زياده يعني مي زياده.
edema caused by decreased kidney excretion, diseased kidney fails to excrete water and salts, which leads to accumulation of water and salts in the blood and the interstitial space. This causes extracellular edema و hypertension. Hypertension مش مطلوب مننا نعرفها، لا سنة ثانية رح ناخذ الضغط كيف بصير وهالقصص هي كلها. بس حاليا اعرف انه الفشل في الكلية يؤدي الى increase capillary pressure. طيب شو الشغلات اللي بتؤدي لفشل الكلية؟ يمكن يكون معاه مرض معين acute or chronic، يعني acute مرض لحظي وchronic مرض دائم. الشغلة الثانية mineral corticoid excess. mineral corticoid عبارة عن هرمونز، مجموعة من الهرمونات، مثال عليهم هرمون مر معانا قبل هيك اسمه الالدوستيرون. الالدوستيرون هو عبارة عن الهرمون المسؤول عن الصوديوم. إذا زاد الالدوستيرون الصوديوم بيزيد في الجسم، زاد الصوديوم بتزيد المي. تمام؟ هذول السببين حاولت قدر الإمكان أوضحهم بهذه الطريقة. هلا الشيء الثاني اللي إذا زاد الكابيلاري فلتريشن بتزيد هو الهاي فينس بريشر. هذول كلياتهم ثلاث أسباب، واحد اثنين ثلاث، بيأدوا إلى حدوث هاي فينس بريشر. هذول الثلاث شغلات الموجودين هون بيأدوا إلى فيلر أوف فينس بامبس. خلينا نحكي عنهم واحدة واحدة بشكل بسيط كثير. أول شغلة الهيرت فيلر أو الهارت فيلر، خلينا نشوفها هون. أوكي، إيديما كوزد باي هارت فيلر. The heart fails to pump blood from the veins to the arteries, which causes increased venous pressure, increased capillary pressure, increased capillary filtration. خلينا نمسكهم واحدة واحدة ونفسرهم بشكل جدا بسيط. هلا القلب إذا فشل في ضخ الدم راح يصير في عنا دم زيادة بجهة الفين. أوكي، يعني الضغط في جهة الفين راح يزيد. So increased venous pressure. Increased venous pressure راح يؤدي إلى زيادة الضغط في الكابيلاري. زاد الضغط في الكابيلاري راح يزيد الفلتريشن، يعني راح يصير البلازما تطلع من الكابيلاري بشكل أكبر. هي النقطة الأولى فهمناها. خلينا نحكي عن النقطة الثانية. هلا زاد الضغط في جهة الفين بجهة الأرتري راح يقل. فديكريست أرتيريال بريشر يؤدي إلى decreased excretion of salts، يعني راح يصير في عندنا كمية أقل من الدم، يعني أو كمية أقل من الضغط في جانب الأرتري، مما يؤدي إلى نقصان في كمية السالتس. هذا الإشي لما الضغط يقل الحجم بكبر، يعني increase blood volume، الضغط قل فراح يصير حجم الدم اللي بيطلع لبرا أقل، فراح يصير حجم الدم جوا الأرتري نفسه أضخم شوي. أوكي، هلا increase blood volume راح يزيد، لما الحجم يزداد راح يصير فينا increase capillary hydrostatic pressure. بدك تميز بين شغلتين، انه الكابيلاري hydrostatic pressure يختلف عن الارتيال بريشر. تمام، هذا شيء وهذا شيء ثاني. هلا اذا هاد قل الارتيال بريشر قل، راح يصير في عندك عدد اقل من السالس اللي بتطلع لبرا، راح يصير عندك كميه اكبر من السالس من الاملاح داخل الارتري. هذا الشيء لما يقل الضغط راح يصير في عندك فوليوم اكبر، لانه كميه الدم اللي راح تطلع لبرا راح تكون اقل، فالفوليوم راح يكبر. كبر الفوليوم راح يصير في عندك انكريز ان كابيلاري هيدروستاتيك بريشر. هيدروستاتيك عباره عن الضغط الناتج عن الفوليوم عن الحجم، فزاد الحجم راح يزيد الهيدروستاتيك بريشر. هلا انكريز كابيلاري هيدروستاتيك بريشر ديكريز بلود فلو تو ذا كيدنيز انكريز الدوستيرون. حكينا ان الدوستيرون عباره عن الهرمون اللي بيتحكم بالصوديوم، زاد الدوستيرون راح يزيد الصوديوم. اوكي، مما يؤدي الى زياده في الاملاح وزياده في الماء اللي بيرجع للجسم. طبعا هذا الكلام كله من سلايد كوبي بيست، حاولت قدر الامكان اقراه من الكتاب او اوضحه. خلينا نرجع نشوف الاسباب اللي كانت موجوده هون. هلا في عندنا فينوس اوبستراكشن، هو عباره عن تضيق في الفينز. اذا صار في عندك تضيق في الفينز بصير في عندك هاي فينوس بريشر، منطقي، يعني لما الفين يتضيق بصير ضغطه بيزداد. فيلر اوف فينوس بامبس، فشل في البامس الموجودة بالبينز. في عنا ثلاثة شغلات يؤدوا إلى هذا الإشي: muscle paralysis, immobilized part, venous valve failure. هذول كوبي بيست من الكتاب، حاول قدر الإمكان إنك تحفظهم بهذا الشكل. خلينا نحكي الآن عن السبب الثالث اللي إذا كان موجود بيصير في عنا increase in capillary filtration. ما تنسى إن إحنا الآن حاليا شغالين في ال increase capillary pressure. حكينا أول إشي فشل الكلية، ثاني شيء حكينا هاي فينوس بريشر، الان عم نحكي عن ديكريس ارتريور ريزيستنس. هذول ثلاث اسباب مكتوبين في الكتاب مثل ما هم. اذا صار في عندك اكسسيف بودي هيت بصير في عندك ديكريس ارتريور ريزيستنس. انسفنشي اوف سمباثيتك نيرفس سيستم، اذا صار في عندك يعني سمباثيتك نيرفس سيستم رح ناخذه بالفسيولوجي لقدام شوي، بس خلص مبدئيا احفظهم مثل ما هم، يعني يمكن هذا اسهل شيء تعمله. فازو دايليترز دراجز، اذا الواحد اخذ ادويه اسمهم فازو دايليترز اللي بوسعوا
بس انا في عندك decrease للارتيريال ريزيستنس، يعني يمكن بس حفظ مش اكثر من هيك. هلا خلينا نكمل حكي. Now if we continue talking about the factors that increase the capillary filtration, we have the capillary plasma colloid osmotic pressure. Remember that what we mean by capillary plasma colloid osmotic pressure, it's the pressure caused by the proteins inside the capillary. And remember from the previous lectures we said that the proteins suck the water towards them. So if the proteins inside the capillary decreases, their suck ability will decrease. Okay, so the amount of the water that will get inside the capillary will be less. يعني راح يصير في عندك كمية أكبر من الماء من السوائل خارج الخلية، لأنه هذول البروتينات ما عم بيقوموا بوظيفتهم بشكل كامل. خلينا نشوف شو الأسباب اللي بتأدي لهذا الإشي، الأسباب اللي بتأدي لديكريز بلازما بروتين. في عندنا ثلاثة أسباب. نفروتيك سندروم، بس أعرف عنها كلمتين. Loss of proteins in urine. يعني نحن الآن بدنا نشوف شو الأسباب اللي بتخلينا نخسر بروتينات عشان كمية البروتينات اللي موجودة جوا الكابيلاري تقل. أول سبب إشي اسمه نفروتيك سندروم، بس أعرف عن النفروتيك سندروم إنها loss of proteins in urine. ثاني سبب protein lost from denude skin areas. denude بالعربي يعني المناطق العارية من الجسم. عارية طب بسبب إيش؟ بسبب جروح أو بسبب حروق. لما يصير في جروح أو حروق بتصير المنطقة من الجسم معرضة لأنها تخسر بروتينات وسوائل بشكل أكبر. ثالث شغلة failure to produce proteins، يعني الجسم ما بيقدر يصنع بروتينات. في عنا سببين: liver diseases مثل cirrhosis تشمع الكبد، والسبب الثاني سوء التغذية. خلينا نحكي أول إشي عن بس معلومة صغيرة عن cirrhosis، كيف how cirrhosis cause edema. مكتوب في السلايد بس حاول قدر الإمكان أوضحها. compressing الضغط at the abdominal portal vein. في عندنا إشي اسمه abdominal portal venous. هذا الإشي راح تاخذوه في الأناتومي، موجود في الكبد وفي المناطق هاي. هلا إذا صار في ضغط عليه compressing the abdominal portal venous drainage before entering the general circulation. إذا صار في ضغط على هذا الفين مما يؤدي إلى increased capillary hydrostatic pressure in the GI gastrointestinal area. Transduction of leads to transduction of fluid and the proteins to the abdominal cavity. This is known as ascites. هاي الفقرة بدنا نعرف منها كم من شغلة. أول شغلة cirrhosis، كيف بتعمل الإديمة؟ عن طريق الضغط. أوكي، تشمع الكبد. إذا يعني مريض ما عاد تشمع الكبد بصير في عنده ضغط على إشي اسمه abdominal portal venous. تمام؟ هذا الضغط يحدث قبل ما يدخل الفين في الجنرال سيركيوليشن، مما يؤدي الى زياده الهيدروستاتيك بريشر في منطقه الجي اي تراك، مما يؤدي الى انه الفلويد والبروتينز بتجمعوا في منطقه الابدومينال كافيتي، وهي الحاله بنسميها اسايتس. اسايتس يعني accumulation of fluids in the abdominal cavity. تمام، اسايتس compressing abdominal portal venous، والكيف السيروزز بتعمل لي. بس هذا كل شيء عن الفاكتورز. نحن حكينا في عنا two main reasons that cause the extracellular edema. حكينا أول واحد the factors increase capillary filtration، حكينا عن ثلاثة منهم، حكينا كل واحد فيهم شو الشغلات اللي بتخلي يحدث. هلأ بدنا نحكي عن الإشي الثاني اللي بيخلي الإديمة تحدث، اللي هو lymphatic blockage. غالبا الأغلب المرضى اللي بيكون عندهم إديمة بيكون عندهم مشاكل باللم، يعني severe و very significant، بيكون شديد جدا. هلا شو طريقة حدوث هذا الاشي؟ بكل بساطة بدك تعرف شو الفانكشن تبع الليمف. function of lymphatic is to wash out the interstitial fluid from the remaining fluid and the proteins to retain them to the blood. And this is the only way to wash proteins out. هلا إذا الليمفاتيك خرب، يعني أو صار له بلوك مثلا أو ما أدى وظيفته بشكل مناسب، راح يصير في عندنا proteins موجودين بكمية كبيرة في الخارج. هذول البروتين شو راح يعملوا؟ حكينا انه البروتين دائما suck the water، يعني راح ياخذ المي باتجاههم، فراح يصير في عندك accumulation of water in the interstitial space. تمام؟ هي الفانكشن او الطريقة اللي lymphatic blockage يؤدي الى الإديمة. خلينا نعرف شو الأسباب اللي بتأدي لأنه يصير في عندنا blockage of lymphatic. في عندنا أربع أسباب: cancer, infections, surgery, congenital abnormality of lymphatic vessels. السرطان غالبا لما يعملوا عمليه مثلا، يعني واحده مثلا مصابه بسرطان الثدي لما دي يعملوا عمليه راح يشيلوا شغلات اسمها ليمفاتيك نودز، راح يشيلوها كلها، يعني راح يشيلوا كل الليمف الموجود. طب ليش بيعملوا هي العمليه؟ عشان يمنعوا السرطان من الانتقال، لانه خلايا السرطان تمتاز بشغله اسمها ميتاستاسيس، يعني
لديها القدرة على الوصول لأي مكان في الجسم. ممكن شخص يصاب بسرطان في الكبد ينتقل ليوصل للدماغ. عشان هيك بيحاولوا قدر الإمكان إذا اكتشفوا إنه مريض أو مريضة معها سرطان في وقت مبكر، بيعملوا له عملية بيزيلوا فيها الليمف نودز. طب شو دخل الليمف نودز بالسرطان بالانتقال؟ بكل بساطة بدك تعرف إنه الليمف نودز أو الليمف فيزلز هم عبارة عن سيركيوليشن موجود جوا الجسم. يعني زي ما عندك بلاد فيزلز، أيضا في داخل جسمك في عندك ليمف فيزلز. هدول الليمف فيزلز خلايا السرطان ممكن تنتقل فيهم، عشان هيك بيشيلوهم من المنطقة. يعني المنطقة اللي فيها سرطان بيشيلوا كل شيء فيها، ما بيخلوا لا ليمف ولا نودز ولا شيء. أوكي، هاي النقطة الأولى. النقطة الثانية الانفكشنز، بدك تعرف هذا المثال اسمه فيلاريا نيماتويدز. هي عبارة عن بروتوزوي، راح ناخذها بسنة ثانية بالمايكرو أتوقع. بتعمل مرض اسمه إليفانتايسس، هي عبارة عن بروتوزوي تعشق العيش في الليمف نودز أو في الليمف فيسلز، تتكاثر في تلك المنطقة مما يؤدي إلى عمل بلوك للليمف. ويمكن الدكتور حكى عنه إنه إليفانتايسس يعني القدم أو المنطقة اللي بتكون موجودة فيها بيكون حجمها جدا ضخم، يعني شبهوه بالفيل، سموها إليفانتايسس. الشغلة الثالثة اللي ممكن تعمل بلوك للليمف سيرجري، لما يعملوا عملية اوكي عشان ما يصير في انتقالات ومضاعفات والشغلات هي كلها بيشيلوا كل الليمف. بس الشيء اللي بدك تعرفه عن السيرجري انه البلوك في حاله السيرجري بيكون مؤقت تمبرري، ونفس الشيء بالسرطان يمكن يكون تمبرري كمان. ليش؟ لانه خلايا او عفوا الليمف فيسلز او الليمف نتورك ممكن تعمل شبكه جديده ويصير في عندك ليمف سيركيوليشن من اول وجديد في المنطقه اللي شالوا الليمف منها. ثالث شغله يعني رابع شغله conditional abnormality of lymphatic vessels. conditional يعني خلقي، يعني ولد المريض من الاصل مع هاي المشاكل، في عنده مشاكل في الليمف سيركيوليشن. اوكي، بس هذول الشغلات ممكن يعمل بلوكج للليمف. اخر شغله بدنا نحكي عنها the last thing that to talk about، باخر المحاضره الدكتور عمل تصنيف اخر للإديما، يمكن ما يكونش كثير مهم بس حبيت انبه له. حكى لنا انه الإديما ممكن نصنفها بطريقتين universal localized. universal at all the body، يعني كل مناطق الجسم تتضرر بسببها، مثل الهارت فيلر. لما يكون مريض عنده هارت فيلر ممكن يصير عنده إديمة في اي مكان في جسمه، لانه يعني الهارت فيلر هو عباره عن دم وفيسلز وهالشغلات هي، يعني بوصل لكل مكان في الجسم. هذا الشيء بيكون جدا خطير، يعني universal خطيره جدا. بينما localized مثل تبعت الانفكشنز اللي حكينا فيلاريا نيماتويد او المانيوتريشن. فيلاريا نيماتويد مثلا بتكون في القدم، يمكن تكون في منطقه محدده من الجسم اللي المنطقه اللي البعوضه عملت اصابه فيها. بينما المانيوتريشن بتكون في الابدومينال كافيتي، مثل الاطفال لما يكونوا عندهم مجاعه في افريقيا بتشوف بس انه البطن تبعه منفوخ. ليش؟ لانه مليان سالت، مليان املاح وبس مي، يعني املاح ومي ما في شيء غيرهم. فيعني بس حبيت انوه هاي النقطه بالاخير. اخر شغله بنحكي عن السيفتي فاكتورز. هلا عشان المريض ينصاب بالإديما مش سهل، يعني انه يعني يمكن حكينا انه إديما وكذا وخطيره كثير، بس هذا الشيء عشان يحدث جسمنا حط لنا الله عز وجل فيه ثلاث شغلات اساسيه كخطوط دفاع عشان الإديما ما تحدث مباشره. هذول سموهم سيفتي فاكتورز، سيفتي فاكتورز ذات بريفنت إديما. اول واحد اللو تيشيو كومبلاينس. هلا كومبلاينس تعريفها جدا بسيط، تشينج ان فوليوم Okay. of the interstitium when present بتكون سالب 3. اخذناها في اول محاضره لما الدكتور رسم لنا الكابيلاري وحكى لنا خارج الكابيلاري بيكون في عندنا interstitial hydrostatic pressure قيمته سالب 3. هلا شو بدك تعرف عنه؟ بدك تعرف عنه اول شيء انه سالب، تمام؟ ولما يكون سالب بيكون low tissue compliance، يعني قابليه الفوليوم للتغير بتكون قليله. طب ليش قليله؟ خلينا نعرف المعلومه الثانيه عنه. بتكون قابليه الفوليوم قليله لانه هاي الشحن السالبة بتخلي الخلايا قريبة من بعضها البعض. اوكي، helps cells to get together. فلما الخلايا تقرب على بعضها البعض بصير في عندك الفوليوم قليل شوي، فقابلية ان الفوليوم يتغير لما يكون سالب بتكون قليلة. فعشان هيك سموه low tissue compliance. يعني يمكن هذا السيفتي فاكتور هو اصعب واحد للفهم، بس اتذكر انه سالب. وليش سالب او شو فائدة انه يكون سالب؟ بخلي الخلايا قريبة من بعضها البعض، عشان هيك سموه low tissue compliance. اوكي، هلا كيف بيعمل كيف هو يعني ليش اعتبروه سيفتي فاكتور؟ لانه بيعمل اوبوز للفلتريشن، يعني لما الفلتريشن بده يطلع لبرا بسبب وجود السيفتي فاكتور هذا
بيخلي كمية الفلتريشن اللي تطلع قليلة. فلما بده يصير إديما لازم هاي السالب 3 تصير صفر أو واحد أو اثنين أو ثلاثة. لما تصير ثلاثة خلاص بصير في عندك إديما. أوكي، فعشان نفهم هذا الموضوع بكل بساطة، في عندك إشي اسمه لو تشيو كومبليانس. طب شو سببه؟ سببه الانترستيشيال هيدروستاتيك بريشر، إنه سالب ثلاثة السالب هاي بتخلي الخلايا تقرب على بعضها أكثر، مما يؤدي إلى إنه تشينج إن فوليوم قليل. هلا إذا صار موجب بصير اسمه هاي تشيو كومبليانس. الهاي تشيو كومبليانس بصير التشينج ان فوليوم اكبر واكبر، مما يؤدي الى انه الفلتريشن يقدر يعمل اوفركم، يقدر يتغلب على هذا السيفتي فاكتور ويصير في عندنا بدايه اديما. تمام، هلا هذا السيفتي فاكتور الاول افترض انه الاديما تغلبت عليه وصار في عندنا فلتريشن طلع لبرا اكثر من تجاوز هذا الرقم، تجاوز الثلاث هي وطلع لبرا، بصير في عندنا السيفتي فاكتور الثاني. الليمفاتيك سيستم بشوف الوضع خطير، صار في عندنا شويه سوائل زياده كذا، ببلش شغله. طب شو وظيفه الليمفاتيك سيستم؟ انه يعمل واش اوت للاكسترا سيلولر فلويد. الوضع الطبيعي بيكون شغال بسيط ولا احلى منه. هلا اذا صار في عندنا زياده بالفلويد، الليمفاتيك سيستم هاز ان ابيليتي تو انكريز 10 تو 50 تايمز. اوكي، 10 تو 50 تايمز يعني كميه جدا كبيره. هلا لما يزيد 10 ل 50 مره حسبوها تقريبا انه بتحمل ما يقارب 7 ملي، يعني 7 ملي من الزياده في الفوليوم، يعني 7 زياده في الضغط. اوكي، ثالث شغله، ثالث سيفتي فاكتور، لما الليمفاتيك سيستم يزداد من 10 ل 50 مره، هو شو راح يعمل؟ راح يعمل انكريز ان واش اوت، يعني راح يشيل الفلويد بشكل اسرع بكثير. هلا الفلويد اللي بيشيلهم فيهم بروتينز، اوكي، فراح يصير يشيل فلويد وبروتينز بشكل جدا اسرع. فاعتبروا السيفتي فاكتور الثالث انه واش بروتينز فروم انترستيشن. هذا الفاكتور الاول بيعطينا 3، والفاكتور الثاني بيعطينا 7، والفاكتور الثالث بيعطينا 7. جمعوهم كلهم مع بعض وجدوا انه مجموع السيفتي فاكتورز 17. نختصر الموضوع بشكل جدا بسيط، في عندنا ثلاثه سيفتي فاكتورز. اول واحد سببه القيمه السالبه للانترستيشن هيدروستاتيك بريشر، تعمل على اوبوز فلتريشن، عكس الفلتريشن. الفلتريشن بده يطلع لبرا بكميه كبيره، بيلاقي انه في انترستيشن هيدروستاتيك بريشر بيمنعه. اوكي، اذا تجاوزه بصير في عندنا الليمفاتيك سيستم بيزيد من 10 ل 50 مره. واخر شغله، نتيجه لزياده الليمفاتيك ممكن يصير في عندنا واش للبروتينز بشكل جدا كبير. شلت البروتينز، البروتينز حكينا بتعمل سك للووتر، راح يبطل فيه سك للووتر، راح يبطل فيه مي في الخارج. اوكي، and this is all about this lecture. بتمنى لكم كل التوفيق، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وارزقنا علما نافعا. زميلكم عمر سواس، والله يعطيكم الف عافيه.